بار بار ٺاهي وڃان، ڇپرن کي ٺاهي وڃان، ائين نه ته اهو نڀاڳي چئي وري اڄ به تڙ نه ڪري آيو آهيان. اڙي تون ڇا ٿو ڪرين؟ تون ڇا ٿو ڪرين؟ مان ته وار ٿو ٺاهيان، ڇپر ٿو ٺاهيان. مان به ڇپر ٿو ٺاهيان. پوء پنهنجو آئينو ڪونهي ڇا؟ گسي ويندو ڇا؟ اڙي گسي نه گسي، ماڻهو پنهنجي شيء رکي. اڙي يار، ڀلا ڇاپر ٺاهيا هن ۾ ڇا آهي؟ بابا پنهنجو وٺو نه آئينو، هيڏا شوقين آهيو ته. ڪاڏي ٿو وڃين؟ وڃان ٿو شهر. مان کي به کڻي هل. مان کي به کڻي هل. ڇو؟ واندن کي ناهيان کڻندو مان. اڙي يار، کڻي هل ڀلا ٿورو ڇا ٿي پوندي ڀلا؟ اڙي بابا، چيومانء مان توکي نه کڻندم. مان ڪو ٽيڪسي نٿو هلايان، سواري نٿو هلايان. اڙي بابا مان ڇا ٿو چوان تون ٽيڪسي هلائين ٿو مان کي کنيون هل نه يار ڪم آ ٿورو. يار ڦٽاڪا ڳالهه ٻڌ ڳچيء نه پئو صبح صبح سان بس خدا کي من جان ڇڏ مون کي وڃڻ ڏي يار بس. اڙي يار ڀلا مان گاڏي تي چڙهيو هلندم ڪهڙو تو تي چڙهيو هلندم. اڙي گاڏيء تي ته چڙهندين پر منهنجو پرسنل ڪم آ مون کي اڪيلي کي وڃڻو آ يار تون سمجهين ڇو نٿو منهنجي ڳالهه. يار ٿورو کنيون هل نه مان کي هتي شهر ۾ مان لهي ويندم. شهر مان نه ويندم. ڪاڏي ويندين؟ دوزخ ۾ ٿو وڃان. پوء مان به هلندم. تون وري اتي ڇا ڪندين هلي؟ اڙي بابا او مختيار شيدي، جلال چانڊيو، او جوڳي جلال اهي سڀ اتي ٿي ممتاز چانڊيو. اهي معنيٰ سڀ اتي دوزخ ۾ هوندا؟ ها. ها. هو نالو ڇا آهي يار اهو اداڪاره جو؟ ها هو سري ديوي، ريکا، شائما اهي به اتي ٿي ڏاڍيون ڊانسان ڪندي هيون بابا هي ڏاڍو انجواء ڪنداسي. ها. ها. انهيء ڪري ٿو وڃين؟ ها. يار بس مون کي معاف ڪر مان وڃان ٿو مون کي ڪم آ. يار هاڻي ائين نه ڪر ٿورو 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 ٿورو. يار ڏسو ماڻهو دعائون گهرندا آهن الله سائين اسان کي جهنم کان بچائجان هي ڪهڙو شخص آ جيڪو چئي ٿو مان جهنم ۾ وڃان.